حرمین طواف کرے۔ سوہݨیا، سوہݨیا، وت دل دا ویہڑا صاف کر۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہٹی نیڑے دے چلمن مکھڑے توں، نیناں دی عبادت ہووݨ دے، نہ مکھ تے پردہ بابا، ہک وار زیارت ہو۔ تساں ݙیہدے نہیں میݙے ول، یار۔ گوݙے چھوڑو۔ یار، ایݙے اللہ دے ولی دے سائے تلے ٻیٹھے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آؤ، جیڑھے شعر دی خاطر میں نعت پڑھی، وسیم بھائی۔ سبحان اللہ۔ بس، بس، بس۔ سر تے آ ڳئے عزرائیل علیہ السلام۔ کیندے سر تے؟ جیڑھا عاشق تڑپدا پئے حضور دے دیدار واسطے۔ اݙوں ماہی گھنڈ نہیں لہیندا، اݙوں عزرائیل آ ڳئے۔ یار سݨو تاں سہی، میں پڑھدا کیا ٻیٹھاں۔ سبحان اللہ۔ اݙوں ماہی گھنڈ نہیں لہیندا، اݙوں عزرائیل آ ڳئے۔ جیڑھے عزرائیل ہے نا، عزرائیل دا کم کیا ہوندے؟ سیدنا عزرائیل علیہ السلام ساہ کڈھݨ۔ جیڑھے روح کڈھݨ ہے نا، عاشق آکھے رک ونڄ۔ عاشق کیا آکھے؟ رک ونڄ۔ او عاشق تاں نہیں جیڑھا عشاء کوں پھٹ ویندے۔ عاشق عاشق نہیں۔ عاشق آکھے رک ونڄ، میں ہالی جند نہیں ݙیندا۔ او آکھے موت توں انکار ہے؟ او آکھے موت توں انکار نہیں، پر جیندے ناں دیاں کوٹ سلطان وچ ٻہہ تے ساری زندگی چیخاں ماریم، جے تک ماہی آسی کائنا میں جند۔ سبحان اللہ۔ ہائے اللہ سئیاں۔ کاش میں دنیا پروں بندے کی دیاں، سبحان اللہ کہنا بیٹھا۔ سبحان اللہ۔ او آکھیا جے تک ماہی واللیل زلفیں آلا گھنڈ لہا تے آسی کائنا میں جند۔ اتھائیں شاعر نے منظر لکھے، دے ݙیساں عزرائیلا جان تینوں، دے ݙیساں عزرائیلا جان تینوں، پر ہک ݙسݨا ہے ارمان تینوں۔ میرا ملک صاحب، کیڑھا ارمان ہے؟ کہ محبوب جو ہے بے صورت دا، اوندے سامݨے صورت۔ تساں سبحان اللہ نہیں آکھی، میرے ارمان لڳے۔ محبوب سئیں، محبوب جو، میں تاں یار تہاݙے چہرے تے پتھر ٻیٹھاں۔ محبوب جو ہے بے